بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين بارما لمنا لو في في شي وقت ناتين كي تولو شينكا انا راديو بان ماناي راديو بون ار اف ام دي اي مي ماشور نا 101.4 لا الجانا راديو لي ميكرو لا الفا ماشاريا اي فلامي ماكو ابو دردا تكنيك تفان فير ويام بارما كلي دي احمد بايلو با انا بي انفيتي وي جوندي وي انكرامون لي دي دول لا امام دول لا دواكلا بلادني افلامي ماكو شيخ Ali Camara, Cheikh Ali Camara, Dawala Ladi, la Guinée Kono, Ani la Guinée Koka, Nya Bela Denikan, Omoba Wule Wule Nikana, Ambulobi, Ni Aladdi Ramal Kalsi Kal, tout le monde, Ani Nanafa Bele Bele Son, Anatola Akilimana, Ani Ankramo Bali Nani, Aterike, Adunyoke, Fune Kurona Lona Bele Bele Badu Lidi, Otoko Ustaza, Ousmane Fofana, Me Bela Denia Flama, Ko Ustaza, Basfa, Ali Magini Kishidu, Nebi, Ayan Fe Konakri Ando, Oustaz Ali Camara, salam alaikum. Wa alaikum salam wa rahmatullahi wa barakatuh. Oustaz Ali Camara, il est chez Kafouli, quand tu m'as dit, Anni Lamendal, ma watin natin, fin fin sinin ki tolo shinka radio bonheur FM. Alhamdulillah, Anni Lamendi, kama kuru bela denifu, kela, musola, ankaram molla, anandi jolla, maro subhanahu wa ta'ala deli, ka ben semadi amma alam wa kela. Amin Allah. Halelo di ambali mala menna lu albera deni tolo tunye ankara mwakela fuli kanina maudu minta ni kadabolo wole kana yere konte bo kuma ambela deni akala manyamika usaza edise kamune nyaira ka anna kama shuron dunye wala nyamika nti modise kamune shuron ka sababu ke yere konte bo dani se kamune namra ambolo bi usaza antolo shinkanima Alhamdulillahi alladhi amarana bitazawut lidari alqarar وأشهد أن لا إله إلا الله الرقيب الحسيب الملك القهار وأشهد أن محمدا عبد الله ورسوله النبي المختار صلى الله وسلم عليه وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان ما تعاقب الليل والنهار Alhamdulillah, Amra Mansa Bele Bele Tando, Mansa Menka Anja Maria Wati Bela Denina, Kafo Kanye Srafanda Yeni, Anasili Nye Kiyama Keneka, Kubela Denye Srafanda Yeni, Alileka Anlo Ula, Andibanka Sireya, Koti site tunya boloma fo Allah subhanahu wa ta'ala alimenye korosili mansadi alimenye konti bom mansadi alimenye mansalla mansadi alimenye mansafan kamadi aniba kasriya kon kunti Muhammad sallallahu alayhi wa alihi wa sallama Nui Allah subhanahu wa ta'ala ala jon anala kiladi Amra mansa deli kambla chabani nko hanka wasi kiyama lulluma alamu wakela Amin Allah Kisini nema amru yini Allah subhanahu wa ta'ala fe Ayuke kiladi mbani nka Hanka wasi alabunkono mwalma minu sonatama Hanka wasi mwalma نوي على صحابة بلي بلي اللي كلا يفو بيما على موكلا آمين الله من ننو قوفي هنك ناسي أنبي مولما كلا يفا أنبلا داني ما على موكلا آمين الله ولا تمني قوفي أنبالين إنا فو كراموكيكا فو نيامنكا أنك تونيون برولا فنبا من نبي ولي يري كنتي بودي سابولا Mansabala se kono anala fankala. Nika san kono la mafene karota aniflali. Amra wati janke. Amra karo siyaman balate. Atime anye samin kono adidatu. Slamani mungkakan ka konsani ndatu nye ule ira kontibo di. Ira kontibo. Yira la fese fese, yani kiyama lon lonte.
sabula o ye kɔntebɔl lon ne di o ye fɛsɛfɛsɛli lon ne di n'a diyara mɔɔ min na kiyama kɛnɛ kan iri kisi n'a don ma diya mɔɔ min na kiyama kɛnɛ kan a bɛ to nimisa ma ne ni alaw kan kisi o ma ala mɔɔ kɛra o la sabaden ka bɛn waati su ma n'a fɔla ko yɛrɛ kɔntebɔ ni a ye fɔla an ka arabukan na ko almuhasaba k'i yɛrɛ kɔntebɔ o ye mun di o ye fɛn su jumɛn di ma hiya haqiqatu almuhasaba lonnali o ka kuma sema fɔ nin na mɛ an kɛtɔ lonnali min na kumakan tara k'o lase an ɲɔgɔn ma o le ye almawurdi n'a fɔla ko almawurdi o le ye abulhasan ali bin muhammad bin habib albasari ale ka mun fɔ muhasaba kan a ko ko n'a fɔla ko almuhasaba an yatasaffaha alinsan fi laylihi ma sadara min afaali naharihi فإن كان محمودا أمضاه وأتبعه بما شاكله وضاهاه وإن كان مذموما استدركه إن أمكن وانتهى عن مثله في المستقبل الماوردي عليكو عن المحاسبة يرقون تبوكا كنا فلقون محاسبة كو كريمون دي لين جمالي أولا ولي أدبادين يسي سورة sabula o y'a sɔrɔ hakili bɛra mafa damina kul bɛra si k'i si surɔ ka kul jateminɛ adamaden i yɛrɛ kɔnte bɔ baara min tɛmɛna i bolo tele kɔnɔ baaradali la walima kumakan na i si i yɛrɛ kɔnte bɔ surɔ k'o ma fɛnɛ yala i ka baara min kɛ tele kɔnɔ o bɛnna walima o ma bɛn i ka baara min kɛ walima e ka kumakan min fɔ tele kɔnɔ o bɛnna walima o ma bɛn a ko k'i si surɔ i yɛrɛ kɔnti bɔ ka in kɛna mahmudan n'a ka tɛ e ka baara min kɛ tele kɔnɔ kumakan na walima baarada la n'o kɛra baara ɲuman de baara le baara min ye tando la baara le baara min n'i de sara sɔrɔ a la a ko de i jija i ye baaraw kɔntine i ye dumɛ baaraw kan i ye bankɔtuni ka baaraw fɛnɛ na bato fɛn na min suruma i la baara ɲuman o fɛnɛ la k'a ye fɔla o ma k'o yɛrɛ kɔnte bɔ n'a ka tɛrɛ tele kɔnɔ e ka kuranna siyamaba le kalan surɔ i k'i sigi ka ma fɛnɛ e bi n ka kuranna siyama le kalan fayida n ka jusu kelen kalan tele kɔnɔ i jija sanni su o tɔ ye ban i ka da i ye jusu fila kalan walima sini i ye jusu fila kalan ka wa o de kosɔn a y'a fɔla ko أمضاه وأتبعه بما شاكله ومضاه ولا بد أن نكلا نمالي أما إن كان مذموما نمك برابردي برام مهدي لك بسيلي سرالا برام مهدي توجو سرالا برام مهدي كنا بيا سرالا نكلا وبرا سول دول دي أكو يجيجا إيري راترابي دي حكلي سو إيري راترابي كبرا ولالو سو ممبرا دينا ka jurumuya fa ɲini ala subhanahu wa ta'ala fɛ suw mumɛ bɛɛ ladannin na i jija i ka na kɔse baaraw suw kan o kɔ k'a ye fɔla ma ko almuhasaba karamɔkɛ ka min fɔ muhasaba la kumala surunya bolo ma o le ten donc an bena lɔn a ye fɔla fɛn min ma ko yɛrɛ kɔnte bɔ k'i sigi k'i yɛrɛ jate mina i ka min fɔ i ka min kɛ i y'o bɛɛ jate mina ni ɲuman siyɛla i ye dumɛn ɲuman kan ni juma dɔ y'a rɔ i ye jumuya fa ɲini ala fɛ i kana kɔse baaraju o kan o kɔ o le kan ka kɛ adamaden donni na waati bɛɛ ladenni na n'an tɛmɛna ka bɔ ye mashru'iyatul muhasaba yɛrɛ kɔnte bɔ a ɲini ne an fɛ walima ma ɲini an fɛ silamaya kan mun fɔ a kan o daliyal ka se alkurana kɔnɔ أنا دليل دول فنصر الله كلا كما كان صلى الله عليه وآله وسلم إن فانا دليل دول فنصر الصحابة الفن كما كان نوات ما من أنيس وبلاد ما إن شاء الله إن شاء الله ومن في الأول أنا دا من القرآن ما الله سبحانه وتعالى كو سورة كنا يفر السورة ما كو سورة الحشر آيات أنيسينا
alako ya ayyuhalladhina amanu taqullah waltanzur nafsun ma qaddamat lighad wattaqullah innallaha khabirun bima ta'malun. Allahu akbar. Allah subhanahu wa ta'ala ko sura ba wakono ako ya ayyuhalladhina amanu awrali menajon kili من لني الله سبحانه وتعالى لا. من لني سككونا من لني كفوكو كياما لطو كو كنت بوي ولي من جون الله سبحانه وتعالى برولو كلي وكل كوفة أكمني راك أولا أكو جمريم مولا أكو اتقوا الله قي إسراء دماريا نوي الله مسادي نوي الله دير اتقوا الله أي إسراء الله سبحانه وتعالى ولتنظر أي ما فنانيك ولتنظر نفس ما قدمت لغد نما كلينك نبلا دني ما فيني كفنا كمن بلا انيسين كبر نجم ما بلا ني كايو ما فيني ولي كوسان ابو قتاده تكو نعم كو الله سبحانه وتعالى اكو على قران بان كنو ولتنظر نفس ما قدمت لغد قال قتاده ما زال ربكم يقرب الساعة حتى جعلها كغد. أقول الله سبحانه وتعالى مولي أي كيما سايا لا سونيا لا كلا سونيا كلا سونيا هاكا كاين فوكو كيما سان لوتو سيني ري الله أكبر إنا فالوتو واتينا سيني ولكو سنقول الله سبحانه وتعالى كو ولتنظر نفس ما قدمت لغد إيكا مون بلاين سيني ile bulu manani baraj mal ma sini ki ama keneka no de ke saudi kila kisi kabo jahna mama kada de arba de isi yo ma fini yi ro konte bola ala le ki lo ala ki ro konte bo ikam mum bla yen fe numala ikam mum bla yen fe jumala ni do toy wal tanzur nafsu ma qaddamat li ghad abana huwa taqullah inna allah khabir bima ta'malu ala subhanahu wa ta'ala ayani fo انا لون بلي بلي دو افرا مي مانكو ابن كثير ابن كثير كو ايا من تفسير لا ولتنظر نفس ما قدمت لغد اي حاسبوا انفسكم قبل ان تحاسبوا كاين غير كونتي بو كا كون كياما كونتي بو لي رومي ابو دردا كاين غير كونتي بو قبل ان تحاسبوا ثاني كياما كونتي بو تي ابن كثير كوتي اكو وانظروا كيف ما فنانيك ماذا ادخرتم لانفسكم من الاعمال الصالحه ليوم ميعادكم وعرضكم على ربكم الله اكبر من كثيركو يبان كيف ما فنانيك يكبرج مال بلايه يكبرج مال بلايه سيني نو يبرن مال لي برن مال ني وتصل لك يا ما كانك نو واتو كان كان يقرأ كياما كان كان والمعلو سبحانه وتعالى يقرأ يوم لا الله سبحانه وتعالى يفعل القرآن قنو كو اللوني دي لومن فين فويتي ناردو الله سبحانه وتعالى لا تخفى منكم خافية فنتي ناردو الله سبحانه وتعالى من يكونوا با أيو كلاما إيكا من كي والما إيكا من فو با الله سبحانه وتعالى يبي كلاما ko ayan yole iraka lila iji jayi ra konti bo san olonte Allah rama famia dila amma amin ibn qayyim fenako dallat al aya ala wujub muhasabati an nafs ako ayan kan men iraka anna ka fuku dia guyale adabadin kan ira konti bo wati beladen na kayan ko li iraka anna qala subhanahu wa ta'ala ko yanzura ahadukum ma qaddama li yawm al qiyamah qala badin mafninike nima bela da ni ma fini ke aka bara men bla anya sini ako amina salihati allati tunji ya laika bara ni ma le bla inya ba bara ni ma men dike sawu di kila kisiki ya ma kene kan amina sayiat wal mabaraju le men dike sawu di kiya la kiki ya ma kene kan wal tanzur nafsu ma qaddamat li ghad ibn qayyim alifa kan men fu ayani kan wal flati انكرمك السعدي الفنق وهذه الايه الكريمه اصل في محاسبه العبد نفسه اكو ايا من فلتي كو ايا نيلا سربلبللي كايرا كافو اربدين كان كايرا كونتيبو
أنا يقول فينا فمن ديك السبب دي كان سي على صوصوما الشيخ رحمه الله عليه من فلا آيان كان أولي فلتي وإن رأى نفسه أقولني أربادين دو فينا كايرا كاني أيو كنت على السرياني كلا فينا أوامر الله الله سبحانه وتعالى كألو منا على كوكاي منك أتو كلا كنياما ني أربادين كايرا أيو كلا تمنا منا بذل جهده رسكوا بلدنك واستعان بربه في تكميله. أديب دمينا معرفة سايسك برو دفن يامنك. ناسي من يلا أديسك الناسي وراترابين يامنك. كهربو أولا. أديب أنكو توني ويقايس بين من لله عليه وإحسانه وبين تقصيره. ألا كان نما منك علي. أليني أيو كنت على سريان منك لا على سبحانه وتعالى جمرة كان أيو ما فينا نوبي أديب ملي على سبحانه وتعالى. منك لا دبدين تيني سيجاتين منا. ala ka hɛrɛ min bɛɛ kelen ye a ka lɔnni dilen ma o bɛɛ n'a ta e tɛ ala batola a batoya ma a ka nafolo dilen ma o bɛɛ n'a ta e tɛ ala lɔnna nafolow la a ka kɛnɛya dilen ma o bɛɛ n'a ta e tɛ ala lɔnna kɛnɛyaw kɔnɔ est-ce que k'i yɛrɛ compte bɔ i yɛrɛ compte bɔ dɛ kunu ne tɛ ɲɛ jumɛn de kan bi ye ɲɛ jumɛn de kan a ye fɔlɔ bɛ ma ko i yɛrɛ compte bɔ sani i ye se kiyama kɛnɛ kan amadu subhanahu wa taala deli k'o faamuya di an ma ala m'o kɛra n'an nana hadisa la روى الإمام أحمد في كتاب الزهد عن عمر بن الخطاب رضي الله عنه إمام أحمد وفنكو كتاب الزهد كنا سيدنا عمر ولي كما كان ينفرع سيدنا عمر قولي سيدنا عمر قفلا بيكم قول ودي ألا كلا صلى الله عليه وسلم على سبب اللي بلولي نبقى سيكي بولاي من توتولا أي فلان أقول عمر عمر لكو حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا. أكو كاي كنت بو، أكو كنت بو لونتي. كلا لا صعب اللي فلتي. منا أرجو كنا دون فلو ينا كتو دخلون كوكا. على يركان يكو كم مالي يرا كنت بو سنة كنت بو لونتي. ما يا لونا سيدنا عمر كم كان ولا كفو كلا يرك راو كلا. أنا لونا دي أنا لكو ابن مالك. أكو سمعت عمر بن الخطاب وخرجت معه أكو كم كان عمر لا ولو عمر بيتر نيون في وخرجت معه كم برا عمر لتر حتى دخل حائطا فسمعت وهو يقول أكو كان ولدو أن ولدو يعني يرد ولا مر لي كني ما نسان سان تري أن ولدو كرو كناي عندو من كلا إمام مالك ودي أنس بن مالك ودي وبيني وبينه جدار أكو مير لتر نسي نومرتي مير لتر أني يومتي وهو في جوف الحائط قطرة كسرة أي مير وكون أي قوة كوني بمعنى أي جيو وكون مير لتر أني جونتي أني عمرتي أكو عمر كما كان عمر يا فلا عمر بن الخطاب أمير المؤمنين أي لو كما كانت عندي أكو عمر بن الخطاب أكو عمر خطاب الدين مؤمنين لا كنتي أكو ما كانوا فلان أمير المؤمنين أكو مؤمنين لا كنتي وما كان من فاقول لي بخن بخن وما كما كانتي أكو بخن بخن والله لتتقين الله أو لا يعذبنك أكو عمر إكان كسر على سبحانه وتعالى قصنا قال سبحانه وتعالى دي جنكتا عمر لين فلان عمر قول فاير الله أنا اسم مالك وتلود ناولا وبيني وبينه جدار أقول من لتر منك عمر ما كان قافر عمر بن الخطاب أمير المؤمنين بخن بخن والله لا تتقين الله أو لا يعذبنك ما كان ولي ولي فنك حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا قاياني را كنت بو ساني كنت بو لونتي ننت منك بوي عن أبي شماسة المهري قال ولفنقوم
حضرنا عمرو بن العاص رضي الله عنه وهو في سياقة الموت. لك لا سبب اللي بيدور في نتر وبيه. عمرو بن العاص. وسلم. شماسة كو. قننا النوفل لونو كثرة اللاني سياد بيكا. لا عمر نوفل. لا عمرو بن العاص. نعم. قال لك لا سبب لي بلي دولت الله اكبر شنو كان فلوسه كفرياك الله بنا سلام عليك الله اكبر شمسة تقول كان من قصوا لن يستياد بك نعم اكو شنو كسلا فبكى طويلة كسلا كسي كواتي جنك هاي كسلا وحول وجهها الى الجدار اكنيب مولا كنيسي ربنا ما كنيسي ميرلا مومن نافو دي اكنيب مولا كنيسي ميرلا هاي كسيكا فجاء ابنه يقول أدرك ترياد فأدرك يا فولا يا أبتا انفع يا أبتا انفع أما بشرك رسول الله صلى الله عليه وآله وسلم انفع لا لا ألا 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 كلامي نصديا رسول من نصديا كان وفوا إلى ما بقى لونا كفوق أسلم الناس وآمن عمرو وفوا إلى ما هو كم والسلام لا ما عمرو بن عاص كل من يلالي لا كلامي مصدي أنفع صلى الله عليه وسلم أما بشرك بكذا رسول ملين مصدي أقوم كان برا من دولابا نعم إيه أبو عمرو بن عاص صالح قريش هو قريش إلا مبرا دولي الله أكبر أنفع يوم كسر لا وكم من كلام فاكي إني أبو ميرلا كان ياسي مولما أقوم مولما لي نعم عمرو بن عاص بعد ما لا ينطر ما لكم كان نعم أقوم مولما إن أفضل ما نعيد أكو فين نفس منتي كما كان نفس منتي ام بولمراني كما كان مما انك كما كان من غاردي تمنا منا ناني الله سبحانه وتعالى كان يو يكما كنك ام بولمراني كما كان مما بي قولي كما كان كلمه سالي كما كان يقولوا لا يمولون الله اكبر ولكن التوحيد الله اكبر ان افضل ما نعد شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله صلى الله عليه وسلم عمرو بن عاص يقول يفو الله أكبر أفوك مكان ميالي بلو نكو قردك يا مكينك قول يفو مكان مين أم بانوك مكان ولفو لا أم باني سبات لك مكان ولك ألا أفرينو يا أم آمين الله أبانو فو لا أقول إني كنت على أطباق ثلاثين أقول لي هل سبت من أنيكا؟ نعم. إذا كنت بولي برادام نتو. من أي كسلا؟ نعم. أيو كن فلاتي. أكنت منا كونيا سبلا. نعم. أكونيا فرما. ويهر ويتر جمال دي. الله أكبر. ويتر جمال فيو. نعم. من تون سلاولا. وده تمان دي نفل. الله أكبر. أكونيا فلنا. ويتر هلا لدي. نعم. آه من تون سلاولا. وتر جمال نقول يا. أكونيا سبنا يلي هلا من النبي. نعم. ما لون وتر يرمي. كم ira konte bole tori ira konte bole ori Allah kira sabal ko ira konte bole sallallahu alaihi wasallam wala yin am fi hasibu anfusakum qabla an tuhasabu Allah alika kuma kan wala fo nam akwa kuma kana laqad ra'aytuni wa ma ahad ashad bughdan li rasulillahi sallallahu alaihi wasallam minni wa la ahabba ilayya an akuna qad istamkantu minhu faqataltuhu Allahu akbar فلو مت على تلك الحال لكنت من اهل النار الله اكبر عمرو بن عاص اكون مولما نعم اقول له تمنانك كم موت تدخلك كان مؤمن بمن ترنيك الله كده هو صلى الله عليه وسلم قوت دي الله اكبر كم موت تدخلك كان كو ان فرنت تفوي كان اولون نعم نسك ابو الله كده ما نافع يرك الله اكبر انت اولي كان الله اكبر اقوم والما كنت الصلاه واللوم كنت رجع انا ما كمل الله اكبر يلا كنت بول تولي يلا كنت بول ولي وشاش انا يلا كنت بول ما شاء الله انا يلا كنت بول يمر كونوا ما نعم يلي حرمنا نعم يو فين ما فين من تو سنين نعم يو فين ما فين الله لا بقوا ما دي امين الله اوكي نعم اكو فلما جعل الله الاسلام في قلبي اكوت منا من من صدينا على السبا يكونوا كلمني قبل نص نملا نعم اقولي انا ما قال لك كلام صلى الله عليه واله وسلم انا رسول اخو رسول كتلك ها الله اكبر ابسط يمينك قال لك كتلك فالابايعك ندك انت يعني انت انا بايعك للمده
الله كلا سبلك كي يانو كان كانوا فالأبايع نيتا كان تيني يا رسول الله الله وكم إنك الله كلا سواك وبيا رسول فين كاتيلك فبسط يمينا الله الله كلا كاتيلك الله عليه وسلم وكم إنك لا عمرو بن عاص كابول ما رأي له كابول كل كابول ما رأي عمال الله كلا تي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم وكم طعمين كلا كاتيلك كاتيلك الله أكبر وكم إنك لا رسول يقول لي ما لك يا عمرو أقامكم هنا من أجل تلك المدير لا من أجل بلوكو قال قلت أردت أن أشترط رسول سن يدك أنت أن يفلو نفك أسرات دولي بلا فلو الله أكبر قلو دون كان يتدد نفك أسرات بلا لا نعم قال رسول الله صلى الله عليه وسلم لك لا أقول نعم ما تشترط تشترط بماذا الله أسرات دولي بلا لا يا عمرو أسرات ما يبلو قلت أمرك أن يغفر لي ألا يفهم الله أكبر إيه الله كلا سرتي مي يلا نك دك من تام دون سلام لا على دي يفهم بقى نيف يفرب بك سال دي يفهم الله أكبر ولي نصرتي دي قال رسول الله صلى الله عليه وسلم كم قال الله كلا هو أما علمت أن الإسلام يهدم ما كان قبله؟ الله أقام ركيل ما لو كفوكني دون أسلم لا كقوم من تكات مكو بفسلا الله أكبر أي عمرو وأن الهجرة تهدم ما كان قبلها الله أكبر كبصلة كافر صلة كان أسلم صلة ويجرم فسلا كتو كرما وأن الحج يهدم ما كان قبله الله يجي فين يجرم الفساد كيتو كلام عمرو يا شرتي ما على دي يا فين الله أكبر من يني فتون يدو سلام يالا الله أكبر على يدو سلام يالا نعم عمرك وما كان أحد أحب إلي من رسول الله صلى الله عليه وسلم أكون موت تي من من قاتم الله كلا كان صلى الله عليه وسلم أكون موت تي أكفواتي ولا كنا في نشرة واتي ولا الله كم موت تد قولك من دمائك رسوله ولا أجل في عيني منه موت تد من كبني قولك على كلا بصره كم موت تد قولك ولو سئل وما كنت أطيق أن أملى عيني منه أكو ولا ليلة تسلك عن يافلا إن في ليل يافلا من الأيام الله أكبر قط صدقك أبدا الله أكبر منعم تسلكك إجلالا له الله كلا بنيك ما شاء الله أقوم أجينا تروتي ده أقول سيسا نعم ولو مت على تلك الحال لرجوت أن أكون من أهل الجنة الله قلنا أنتوا سألوا كنت راجي لا بنيك أنا أما إذا دار بنيك هذا أقول لرجوت الله أكبر أنا هاي إذا دار بنيك هذا كارك نبى بسيلة كاني ده كاني ده كمان كم مرة لو فينا جهنم ما كنا والله إيه قلت لي تموسى بروده الله أكبر أقول أنتوا سألوا له نعم قتل من جيل أقول ترى لا أبنك ما تقول أكاير كونتي بول ما ماير كونتي أكاير كونتي بول أما بند نعم سمعنا من دي أكو ثم ولينا أشياء ما أدري ما حالي فيها كو كوف نعم من سيادي لا أما أن كان نفروس أن كان بنياسو نمرو نقول لبنتنيا منك مالو ما توصل كلمة الله أكبر قالك سنتا أريني كارو سبا أكو كم من سيادة سناني عمرو تري سناني عثمان كلي سانفلا كارو سبان ما هنا ابو كان معاويه الله اكبر فتنه من تمنا معاويه سيدنا علي نعم اتلاقوا الله اكبر من كان من تمنا كون من تمنا ابو قال ما لقى وطير من نفسه كل ربع صح الله اكبر هاي فرول المكو المحاسبه يرا كنت بو يرا كنت بو نتري نجم مالك كون نعم بيجي نجم مالك الى كل بنتو دي الله اكبر امر الله سبحانه وتعالى دي وصابلك كان يامن كان كون ينني الو بلدني على موك امين الله على فم يدي امين امين الله عمر بن الخطاب اقما كان دول في نفلتي نعم كتب عمر بن الخطاب لو عمر لك السبلك الى بعض عماله لا اكبر قال عبر دين دول نعم ها من سالي لو لو دي الله اكبر عمر لك نعم يا لو لو اكا سبلك قال مودول ما اكا مفال السبلك نو قالت كما أكو حاسب نفسك في الرخاء قبل حساب الشدة أكو أما كيرو كنت بول مويا واتي سنة بلا واتي نطو كيرو كنت بول مويا واتي سنة بلا واتي نان كيرو بلا سيدان كي يان بي كي يان كروسي يكان كيرو كنت بول سنة شوف نطو ده فيه وشاج وتي ولي أكو لي كيرو كنت بول يعني كيما لونتي فإن من حاسب نفسه في الرخاء قبل حساب الشدة عاد أمره إلى الرضا والغضة الله أكبر مهم أنك يسيكي لو كنت بو نعم
noya wati daha wati kiro konti bo kiro rafese fese ako kiamalon sini konti bo di noya Allah ila kunya di laban kanadiema ale ni hera badema mesa ngayira konti bo ntayira konti bo nsi ikira konti ne kamin kamabe mare ala yafama Allah ni tulo na hanse yana na sima kiamari no ma tino ya madi noya usha كاموكي كايولما الله أبو ومن نعم ألهته حياته وشغلته أهواؤه عاد أمره إلى الندامة والخسارة الله أكبر أكو موم نعم إلا نينا مالك يسولا إني كان نقول لك يسولا كابوي لو كنت بوما أكو كل باين إنسان اللي دي الله أكبر بونو. الله أكبر كل باين اللي دي الله ولا بدين نعم إلا كنت بوما نعم atuma ba sai rabani ayi rakoti sutna fitna wati na umar fa na kuma kanadi abdullah ibn mas'ud radiyallahu anhu do yukra na dur sodi abdullah ibn mas'ud walbay kila sabali ala walbay kila sabali londo irtaqa as-safa ali wala ila as-safa kurkan ala ma hiji no ala bela amin allah amin allah ala ma be wala kene ba o kan mina ta musro samreta ko bla amin allah amin allah عليه الى الصفا كروكا فاخذ بلسانه اكان نمنا كان نمنا فاخذ بلسانه اكان نمنا فقال اخو يا لساني قل خيرا الله اكبر يا لساني قل خيرا تغنم الله اكبر واسكت عن الشر نعم تسلم الله اكبر من قبل ان تندم اكون نعم هرك ما فو نكلي هرس ودي الله اكبر ne irem mine kabo juma foma no kredi kisi nko nene arabade do na ko jube la ko juya o shas nene kela sababu ka lulti nene kela sababu ka jamanati nene kela sababu ka barimal bolbo no ambulu eh allah kela ko khul khairan allah fa yahra fa man kana yu'minu billahi wal yawm al akhir falyaqul khairan aw yasmut allah ye hera kuma fo na imam namo mesanna rezul kanke ah fezi boku na nyona ye sey tun men ye folay juma katima bela de nika me kana nyina ila sabeli ko de ka men sey fi kana nyina ku makan ko ka men folay yi ra konti bo sabu la kiamo no sey de konti bo akem kenna bela de asibu anfusakum qabla an tuhasabu alika ni mi na ko le fo akodi sami'tu rasulullahi sallallahu alaihi wasallam akun kam me allah kala kisini nama ya kula ya fala akhsaru khataaya ibni adam fi lisani allah wada badina difus ya mai surla ayol malife kul ya ne allah akbar alili tuna kula ki ne mi ne de anyan ne mi ne badin namo anyan ni ra konti bo alifin ka ya konti wala mai ra konti bo ka ra konti ka ra konti namo nanga nkosi umaru kelen namo londole wala do abakar siriki kanfene allah fi la sababu lele lete allah min bela de ni fola kayela kayela yallo namo momen na arno kono dum fola oto dukuru ni ko kna o man ni oyere ko de allah akbar ni ni ledo ni ni ledo frank anne ni re konde boka boka tamulta katana wolu allah akbar sab la ulta fola ko to dukuru ko namo Umar le wara duna atirke kanu ya Abakar Siddiqi di. Mentre non dana ni makelila. Abakar ni makal ni da Abakar kubra. Ana no hasidi ala li. Wallahi mushaj. Ana kiso. Amin Allah. Awara do kramoke Abakar ka. Namu. Kawa Abakar soro. Wa huwa yajbidu lisana. Ayal men samaka. Aha. Fa qala lahu Umar Umar kama ma. Abakar qutu ala lo. غفر الله لك قال ما لا فلا الله اكبر ما برفق عند جيل ما كنت انا ما فلا انا لو فلا والله اقول ما غفر الله لك قعدت قال ما لا فلا ما الله اكبر فقال ابو بكر ابو بكر سيقول نساء اقول ان هذا اوردني الموارد اقول ما كف من فلان كوكا الناس كوسي ما الله اقول ده بقى ده بجولي ده اقول تقول انا انسي نجرنا جولي ده ani wala wa jul julila ani kuma jul julle fa wala ko so abakar kana ko inna hada kunna min flan na mole kanela se ko sema wala ko sa yasama na katro ya la kan kaira konti bo am fina ni ra konti bo de ni ra konti bo ina fo sabal ka kenya mi kama subhanahu wa ta'ala din ka famia di amma alamu amin allah nan te menan ka boy salafu bre bre dol te na do do di al hasan basri hasan basri li kulunda akuma kana innal abda لا يزال بخير ما كان له وعيد من نفسه وكانت المحاسبه من همته الله اكبر
Nahasan basari kwa niko fola, lo nina beka, krankela beka. Sure. Olu maka dunia fede. Hmm? Olu ka dunia furusa li. Allah akwa. Ala furusa mwa ya nini. Amin Allah, amin Allah. Wa Hasan basari kwa, kwa rebadi mawuli kwa ehere liya. Tumana mena nali ere ya nika wanibadi. Na ehere liya watida. Mena kila iti nika wanidado. Mena kila iti ere ka wanidado. وكانت المحاسبة يرى كنت بوك لا أتي لما بول من همتي أكلا هم بلمني سوف راسي كير كنت بوك جرم من هذا وسيلة قبل أقوم كروك نفعل كلا سبب كفوني أنا أنا أنت سيرا أنت وسيلة أو أمرا ينو بيك أنا لك بيك را الله أكبر يرى كنت بول يان كان نبنا سياما كما ينو يا رب الله ما سمع يا رب وحسن بصر كريم في نقاق مكانه المؤمن كمؤمن قوام على نفسه يحاسب نفسه لله وإنما خف الحساب يوم القيامة على قوم حاسبوا أنفسهم في الدنيا وإنما شق الحساب يوم القيامة على قوم أخذوا هذا الأمر من غير محاسبة الله أكبر حسن بصريكو نعم كنا فرقوا مؤمني مؤمن يلو لا عيركم كان كالو عيركم كان كايرفس كايرو كونتبو عيرو كونتبو لا جوني لله سبحانه وتعالى عيرو كونتبو لا ولي أكو وإنما خف الحساب يوم القيامة على قوم أكو كياما كونتبو نويلا مودول ني نعم من كو يرو كونتبو الدنيا نكونا من كو يرو كونتبو dunia mkono okay kiyama konti bon wala olufa ako kiyama konti bo gbelela model fenema namu oluka yira konti bo ji kobra lebi o make o hamina namu no vile ene ene mukaka sisa kiyira konti bo da kiyira konti bo ga akko amra rasul allah taala de kanu ya nini alu bela de nima alamu amin allah yira konti bo kanu ya ma alamu ga kanu ana wati ya yesu nya kanu te ya kanu sha sha wala ya la kalia namu okay ni sabal walma موبرل نعم ولوك مكان دول اللي ودي نعم نعم كابوي نعم أهمية المحاسبة نعم نفهم من يرى كنت بولا تمام من يالا نعم من دي أنلو جمالا يرى كنت بولا نعم فاني وفنيو يعني دي مهيتي فيو شغي وفلو فلو يومون دي نعم يرى كنت بولا طريق لإستقامة القلوب وتزكية النفوس الله Ya konti bo odike sababu di kanin sabati. Odike sababu di ka arabadin ni sinia. Namu. Ya konti bo yo kala arabadin. Momo na ya konti bo la ini sinia ali. Momo na ka ya konti bo la ini tula ni kosoni ali la han ki wele sikia ma keneka. No kera ni konti bo la nama dia la yola yola mali. Tana so tofo. Namu. Aflana. Namu. Oye mundi annaha dalilun. يرى كنت بوي الدليل دولدي على صلاح الإنسان أربعين يرى لبني كم أربعين لبين وعلى خوفه من الله هذيك السبب دي أربعين إنسان عليه الله أكبر نكى يرى كنت بوي نكى يرى كنت بوي نكى يسرع عليه نعم بس نفلا كيما نسمي نعم فنولي كل بلاد نقوم تو إلى ركانين كم دائرة ما أقوم فلو الله أكبر أولون أولون بالد أولون بالد وشاش ها أولون بالد Allah sonne ya ni. Amin. Ni ko lo. Namu. Ya lo ka foko nyaayi Allah subhanahu wa ta'ala ka nyaayi la. Allahu akbar. Ye men fo la ko ya bela de ni men. No ke di sran lo ni di la be. Allah. Di sran ala ni. Amma la dili ala ya sran kan no ya ni alu bela de ma ala mu. Amin Allah. Asabana ya mu ni an se ka be fo asabana fe ne mu ni. Yere konti bo. Namu. Ayem wala sran mu ma. Wole ka dum ya fayni ala. Ni hakili sila ko bi ni ka wuya do fore astaghfirullah wa atubu ilayhi ala ma salama mon ko si ala bi ne ka ko do ko ma be fio nka fe no fio ma be so e ka ni be jati mi ka istighfaru siyam ba fo ka istighfaru siyam ba fo ya ko de bo sira do le wi tariq li tauba ila sila tu bile ma ni ki mi luma ira ko men ke ni ki sila fo e mari ala ko ya fam ya fam nka men ke ma be allah ihinanna nima hinanna namo ratu nima sama ratu perdima no ke yidi kwasi buna jona ka wa Allah subhanahu wa ta'ala ay fulal lima ko al muhasaba kira konti bo Allah subhanahu wa ta'ala dili kunu ya nini ay bela de nima alam amin Allah ay dai namo nante mena fena kana kifa nuhasib anfusana namo ay yira konti bo la ta mara kuma kawo
ميلي من جانا نعير كونتي بود وته أيتي مشا ومن أين نبدأ دي كان كاير كونتي بود دامين مي نعم فيو فين لوني أيتي فين كان كلو فين كان كلو وته نيكما نفولا سيسان نعم يدي كونا فلي نعم نكان كدام لرود مال نعم يمولو كان كلا بنا يمولو عندي دوني فوق عطوت يلو الله وفلا فلا يمني نعم البدء بالفرائض يا دام نفرض ما كم يمكن تيابو يا دي دام نورو على كمين فرشيكا فرسيكا الله إلى توهيرو كان وال معمين نعم أنا كلمة باتيا فلانك فوياتي دونينا يميرو لوما نعم إتو ولا سوما البرا إتو ولا موري البرا إتو كلا الله إلى تموف على يميرو لوما بالفرائض نعم على كفمن ديا بويا كان نوي التوحيد دي نعم أو نوي السلي دي أو نوي السون دي نوي هجي دي نوي جاكا دي نعم وفردا فردا مني نعم يرو كونتي بو إيكو كوال ميمو كي الله كرامو كي نيكا كي يدو فراكا نعم نيدو ما كي يتبيني على في يادم الله إفرال المكو المحاسب نعم إكان كدام نفردا اللي مفروض Yoro famu namu ye farda ke akenya ma ikana nasib la la nyasusu mo ikana nasib la la nyasusu ma mo afolia ke akenya mi ke yakete mo klevi le kontu namu aflana le mundi an-nazar fi al-manahi ikbena ka bokun ma yolo ma fen Allah la ka fuya yo namu menju ma be imma boka fria namu imma bo ire ira imma bo tonyini na ikana molla na fulotsi ikana molla na fulo kasra imma bo detournement la imma bo tonno la namu imma bo barakunda ni mbera ko na kamme falla kala kamme fo imma bo abera iyo konti bo namu amoke ni ki si ki ra konti bo ni kinke na bera de ni na ire ni ma bo mete ni ma ti ni ma ke fo si parce que ni ni misala ola ni munne tuna ola o fo fo la mundi namu astaghfirullah allah nka ni kama bi ala ya fam Allah olete naam ila fa ko mari ala ko ya fam niko ko Allah subhanahu wa ta'ala yo me kera naam ili bara nyuma tu la si sa o meni ke sawu di ka juma ni ndosi ka we olete naam ole ka nyuma la se ya o meni ke sawu di ka juma ni fina ndosi ka we naam Allah subhanahu wa ta'ala dili ko fam ya di neni alu bela de ni ma ala mu kera anu o fene bilai ayena asbab sababu men no dike sababu di namu kile kire kani mademe kawaire konte bo sawu mali angulo namu sawu kasere maye fla pesa ta sawu lana le rasi men di anlo ire konte bo la namu sawu folo folo mundi wole ala ko fodi namu wole ka ala subhanahu wa ta'ala dili wati ber mari ala ire konte bo ya sun yani allah ya ala ko fo ki wati ber ya la trai de conti bora wati pena namu ijija yo la sia ya namu no kala allah subhanahu wa ta'ala dik siki made meri siki yo conti bora wati pena ibra famu namu o flana mundi ana laba ijija an nadaru fi akhbali fi akhbar ahli al muhasaba wal muraqaba min salaf al salih allah anka sabab sahaba min kufuri namu anka mumma min kufuri ay ma don fina kufu ay bro meka koro namu ru kawira konti bodi yo ma fina yo ru kuma kan ma fina no ke law di ma de me yo konti bodi namu no ke law di ma de me yi se ki ra konti bodi nyana umar ta fulan ku men namu abakar ta fulan ku men umar men ko ako عمر بن الخطاب نعم امير المؤمنين نعم والله لا تتقين الله او لا يعذبنك الله اكبر عمر بن فايده كان مو الى دو دونك ني هكل سلاما نعم الى دا فوق كنني ني قول كاكا الله استغفر الله الله واتوب اليه الى لو كنت بو نعم ولا بد مال نعم ولا دام انت امبولو دي نو الى كنت بو دي نعم من صلى امبولو كما لا سنيا بولو ما لا سي انفالني انلني انكرم ول كل هكل لجي نعم ولا فلو دي ام الله سبحانه وتعالى دي من فوني كابن سماري اما علم وكلا امين الله فلي من كانصر قال الله سبحانه وتعالى يا فاما علم وكلا امين الله كما لا كسير كلمه نعم كما كنت كبان كدو اوكي وصلى الله على نبينا وعلى اله وصحبه وسلم تسليما كثيرا اذا وبف ان شاء الله الحمد لله رب العالمين ام بعد ما لمنا له في في شي واتي نا كي طول ما لو راديو بونير اف ام نا اي ما شو ما شان 1.4 لا اي اي ميشن دي رايفل ما كو ايكوت تاع ديساج ان كان كان بو ان كرام اوكي مي مابي ني على مالو توكو سازالي كامارا اي امام ني دي ما توتو شي لي بادو لوني نيني كونال دوشي لاي كرام بريلي كلا بولا كاشيا
maloni ye fanfɛla ye mɔgɔ caman fana bɔra kɔrɔ n'a durusi alhamdulilayi ala t'a kɔfɛ k'a sababu kɛ an ye an ye dugawu kɛla ɲɛsin jan ani kɛndɛya n'a ye baara mɛnna n'a ye ala ko baara de ye k'ala deɲɛ k'o wa ɲɛfɛ ala bolo ala mun de kɛra a haminanko ta ni ka fara an bɛɛ lajɛlen haminanko kan k'an bɛɛ lajɛlen haminanko ɲɛ ala bolo ala mun de kɛra kuma tɛ min kan bi o de yɛrɛ kɔn tɛ bɔ de an bɛɛ lajɛlen kɔnbara nafa belebele sɔrɔ nin dɔ an na kuma dan kana kɛ k'a fɔ ko wusaz bira kuma min fɔ nin an ye baara kɛ a la sinɔn a bɛra dalilu bɔ a kan dalilu bɔra a la an kan ka yɛrɛ kɔn tɛ bɔ o daminɛ sisiyɛn bɛɛ lajɛlen yɛrɛ kɔn tɛ bɔ o bɛɛ daminɛ ne yɛrɛ ka nɛma kana se hali lamɛnnalu ma kana se arajo baara la bɛɛ lajɛlen ma komi an ma se tan sɔrɔ n'a ka li nabila waati na de parce que émission tɛ min tɛ ban nafa ka bon kojuguya an dun k'a fɔ k'an ye li nabila la waati tun ni dɔya ka sɔrɔ an ye min ɲini na o ma sɔrɔ an dun waati min kɔnɔ yɛrɛ kɔni tɛ bɔ waati gɛrɛgɛrɛ le tɛ yan an di usaz ali kamara la numéro di hali n'a bɔra yan kɔnɔ kuma min fɔ ni yɛrɛ kɔni tɛ bɔ la walima ele y'a fɛ ka yɛrɛ dɛmɛ yɛrɛ kɔni tɛ bɔ la walima e yɛrɛ y'a fɛ bu yɛrɛ kɔni tɛ bɔ ye sɔnɔ ye walima i ma ko y'a tɔnɔ don la ni y'a fɛ ka usaz ali kamara wele i y'a wele numéro mɛn na numéro mɛn 624 20 20 12 an dala kɔse 624 20 20 12 624 20 20 12 ni ala de yɛrɛ ma usaz min tun ye kuma la o la numéro le ye o di n'ala de yɛrɛ ma waati bɛrɛ an nina ɲɔgɔn sɔrɔ émission mɛn na min ye écoute de sage de mardi natɔ an b'a ɲini ala subhanahu wa taala fɛ k'olu yira k'an na ala bolo ala mun de kɛra usaz di dugawu kɛ hali n'a kɛra dafa y'a dama dɔ de an ni lamɛnna bɛɛ lajɛlen tɔgɔ de b'a fɔ usaz basfa وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم صل على محمد وعلى آل محمد وسلم تسليما كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الحمد لله رب العالمين كبرك وسلم